نام شهرستان خلخال، مظلومترین شهر ایران صحبت برای کسبه بازاریان و جوانان و ریش سفیدان شهرستان خلخال. و تریبون یک قدمی پیروزی تا مجلس برای محرومیت زدایی شهرستان‌های خلخال و کوثر ده. ای خلخال بام آبی آذربایجان، dünya bugüne insan. Ey خلخال، senin sesini eşidirəm. Məzlumiyyətin ağdağdan feryad edirsən. Feryad məzlumiyyətini əmin dost neçə ildir eşidir. بازار اردبیل بعد از دکتر نیکزاد نفر دوم امین دختیار در شأن مردم و کسبه خلخال گرم بازاری در سطح دنیا گرم بازار و امکان پذیر و او عزیزانی که به دهان سپردن اوراق مشارکت برای شهرداری تبریز برالله به چندین میلیون تومان برای خلخال برام بیانچی اوراق مشارکت برای مترو تهران برالله خلخالın bazarına pul yoktu. Xalxal servetmendidir. Xalxal servetmend uşaqları var. برای اینکه bu servetmendləri çəkən xalxalda sərmayəgüzar eləyənlər gərək onların əlini öpək.